یار نی تول داکا جوان جوان ہیت کینہ۔ انت مسئلہ ءِ آخر؟ انت اڑی با خلکنے نو؟ طوفان اسے اڈا کنا پرغانے یار۔ داڑے وا خلکس تباہ کریس تہ یار، الہ نا کنا مارے انتئے دن کیسہ؟ یار خون اس نا کتنے دن خلکس تہ، یعنی آن قرض درینے ہم تو پا۔ پیدا ہزار ءِ، 20,000 نا خلکنے کنے۔ 20,000 نا 60,000 اس داسہ پورا کنا ہیت ءِ۔ دا بندغ کنے آن درے دغر ءِ کنا۔ ای و کنا جوانی ہُرک ای دادے 6,000 پاریٹ، 5,000 تسٹ، دا کنا جوانی مس۔ کن تو اقرار کرے، 5 دے نا، 20 دے نا دانگ اینگ چرینگیوہ۔ ای مگہ دانا نوکر اٹ؟ داسہ کنا پیسہ غاتے شرافت اٹ ایتے، ای اگہ ہنپرہ داسہ۔ نی نن پیسہ تو کٹاس تین تے، پیسہ تے کہ کس کنا لخ اینو اسکا خلکنے۔ ای خلیوہ لخ تے۔ الہ نا کنا مارے بھائی داسہ خف تو ایلو۔ دادے خلکنس ٹھیک ءِ۔ لٹ تے ہلیو۔ پیسہ غاک تے اٹو دے۔ 5,000۔ اوتا میزے گدا۔ پیسہ غاک تے، لیکن لٹ تے داسہ ای نا تو دو پھر۔ یار دادے خلکنس داڑے وا۔ دانا۔ بس لٹ ئنا تہ خیر اسے، بس پیسہ تے خیر بس ہنک۔ پیسہ تے ارے بس، کس بابا غان کنا ارے، پیسہ تے کنا ایتے۔ بھائی پیسہ تا صحیح ذمہ وار۔ لیکن پگہ غان خناس، ای دا واپس ای دکان تینا ملے، خیر اف تو بشن۔ نی تو ہمو بندغ اس کہ کنے دکان ٹی بسس ریفیس پاریس، دا گڑا ایتے، اے گڑا ایتے، ہندن مفت ٹی چٹی کریس کنے، ہمو پیسہ تے روپئی اس تتویس کنے، نے انت یقین کروٹ ای؟ نا یار، او کہ ارے ننا پین اسہ ایلم اسے ننا، او ہندن کنے آنبار خننگ۔ ای دن کاریم کپرہ، ای فراڈ اسے۔ جوان، جوان، نی تو ہمے بندغ اس بسس دکان آ کنا پاریس کنے، دا گڑا ایتے کنے، اے گڑا ایتے کنے، پیسہ تتویس کنے، ہندن سٹی گڑا تے کنا دریس۔ او نا است یار پیسہ کی پیسہ تسسٹ نے۔ با، یک نشد، دو شد، دا بسنے، دا مخبری کننگے، دا تو تینا قسم انتئے ننا گٹ توسنے، اینو گٹ ننا خراب ءِ، دا تو ننے فسائے تینس، ابا کشہ تینن خلیوہ کیونے، پر ابا بوزرہ پوس کیونے ہن۔ خلے، خلے۔ داسہ پرغیوانے بوزان بس ہنا۔ نن دا بندغ دا خلکونس انت کہ پیسہ غاک نا 5,000، نی 5,000 کہ داخہ خلیسہ بندغ۔ خون اس نا کرے نی انت؟ دادے ہچ مف نی 60,000 نا کٹانس۔ دادے خان آباد دن کٹانس، مالو دا جاگہ تے دا وڑ الو، داسہ دن ڈیک مسنے، دا جاگہ تے کج کرینس، دادے دن ای تباہ کرینس، دا ٹکاس خنپک داسہ۔ مالو کاریم ماریم اس کریکہ، پژہ غاک ای تے نیمہ کرینس، کشکانس تا۔ دا طوفان اسے ایلم، 10,000 پیسہ اسکہ، 30,000 نا دھک خلکنے کنے۔ بھائی دانگوا۔ پیسہ غاتے نا ای ایتوہ، ای ذمہ دار اٹ۔ بقایا دانا لٹ پچانے، لٹ ئنا تہ 1.5 لکھ روپئی ہلیوہ، 1.5 لکھ روپئی اس کم۔ اگہ تتویس تہ گڑا ہندنو خلنگ اس کروٹ نے، دا واپس کہ نی تینا دکان اٹی تولوس۔ سمجھاس؟ 5,000 کہ گڑا ہنداخس خلیرہ۔ امر خلپسہ؟ داسہ نی ہُری نے تو انت کیوہ، 5,000 نا ای ذمہ وار اٹ، پگہ ای نا 5,000 ایتوہ، لیکن دا مار ئنا لٹ نے آن ہلیو۔ پیسہ ایتک، ایتک، کسر پیسہ ایتک۔ پیسہ غاک نا ایتوہ، لیکن ہندنو لٹ اس ہلوٹ ہندا عبرت کروڑے ہندا کل۔ دا واپس ای دکان اٹ تولیوہ، دکانداری کیوہ۔ داسہ نی دن کرک۔ داسہ دانا لٹ ئنا عوض اٹی نی 1.5 لکھ روپئی ننے ایتی۔ نہ تے داسہ ای رپورٹ کیوہ اور لٹ ءِ تریوہ، نے بھاز مہنگا تمک۔ او مرضی نا ٹیم۔ سمجھس؟ تو داسہ دن انت داسہ 1.5 لکھ ای تننگ کپرہ نے، بس ای داسہ پیسہ تے بشخ کر۔ دن الے پارہ نے، دن نی کنے آن مچے پیسہ۔ پیسہ نے آن دے بے، ای دا مار دا بیٹھک نا تہٹی نو گٹانس کہ دانا ہم عزت اسے، شار اس ننے آ مخک۔ یار 5,000 کہ داخہ کٹپسہ کنے اسٹ اس 5,000 کہ صرف اسہ چوانٹ اس۔ پورا 5,000۔ داڑے کنا دری بس چھٹ کے پیسہ آتے دا بس اجازت ایتے کنے کار۔ اے نن دعا کروس معاف۔ اے بابا، بھلا مٹی تے کرے۔ بس ادا۔ نی پائے انتے؟ پارہ تے دانا پیسہ تے لگے نا۔ نانے۔ اچھا، دا دوا نا پیسہ تے گڑاس ایتے کنے جان نا چکا کے کھانا بس گڑاس کشے ایتے کنے داسہ۔